اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تمام دوستیں کوں میری طرفوں السلام علیکم۔ دوستو بھائیو، اگر تہاکوں میری اے ویڈیو یا اے پیغام اچھا لڳے تاں ایکوں ثواب اور صدقہ جاریہ سمجھیندے ہوئیں یا ایکوں معاشرے دے وچ آگاہی دے طور تے ضرور شیئر کریسو اور اپݨے ارد گرد جتھاں تساں راہندے پئے وے تمام دوستیں کوں، تمام اپݨے رشتہ داریں کوں ایں چیز نال آگاہ ضرور کریسو۔ ساݙی اڄ دی ایں ویڈیو the topic thalassemia جیہے موذی مرض دے بارے ہے۔ جیویں کہ تساں ڄاݨدے وے کہ ساݙے ملک پاکستان دے اندر لکھاں دی تعداد دے وچ تھیلیسیمیا دے مریض ہن اور خاص طور تے ساݙی تحصیل تونسہ شریف دے وچ لڳ بھڳ 1200 کنے زیادہ ٻچے ایں موذی مرض دا شکار ہن۔ ساݙی تحصیل دے وچ اے مریض اتنے زیادہ کیوں ہن یا ایندے کیا خاص وجوہات ہن؟ اساں کجھ ڈاکٹر حضرات کنے اور کجھ ماہرین کنے ایندے حوالے نال پچھݨ دی کوشش کیتی، انہاں اے ݙسائے کہ ایندی سب توں جیڑھی پہلی زیادہ وجہ اے ہے کہ اساں ساݙے علاقے دے وچ چونکہ شادیاں زیادہ تر ساݙے اپݨے خاندان دے وچ ہی کریندن اور اوندی سب توں جیڑھی مین وجہ ہے او ہے کزنز میرج۔ اور اوندے نال نال ݙوجھی وجہ اوندی اے ہے کہ شادی کنے پہلے اساں لڑکی اور یا لڑکے دا اساں انہیں دے ٹیسٹ نسے کرویندے، جیندی وجہ کنے ساکوں شادی کرݨ دے بعد ساری زندگی ساکوں ہک مشکل نال گزارݨی پوندی ہے۔ اور جوں مطلب اے ہے کہ شادی دے بعد انہیں دی اولاد تھیندی ہے تاں انہیں کوں ساری زندگی پیدا تھیوݨ کنے شروع کنے گھن کنے 18 سال تک لڳاتار اے خون لواوݨا پوندے۔ تاں ہݨ ساݙا ہک اے فرض اے ہے کہ اساں ساݙے ارد گرد یا ساݙے خاندان وچ یا ساݙے شہر محلے دے وچ او لوگ جیڑھے کہ ایں چیز کوں نہیں ڄاݨدے کہ تھیلیسیمیا کیا ہے یا تھیلیسیمیا دے ٹیسٹ نہ کراوݨ دے کیا نقصانات ہن، تاں ساݙا حق بݨدے اور ساݙا اے فرض بݨدے کہ اساں اپݨے آس پاس جیڑھے علاقے، جیڑھے محلے، جیڑھی قوم یا جیڑھے شہر وچ رہندے پئے ہیں، تاں اساں ہر ہر بندے کوں ایں چیز دے حوالے نال آگاہی ݙیوں کہ شادی کرݨ کنے پہلے، اور ایں چیز وچ کوئی شرم یا کوئی کوتاہی نہیں کرݨی چاہیدی کہ شادی کنے پہلے لڑکی اور لڑکے ݙوہائیں دے تھیلیسیمیا دے ٹیسٹ ضرور کرائے ونڄن، تاکہ بعد دے وچ ساری زندگی دے وچ پچھتاوا نہ کرݨا پوے۔ اور ݙوجھی خاص ڳالھ میں اپݨی ویڈیو چ اے آکھݨ چاہساں کہ اکثر اوقات اساں ݙیہدے ہیں کہ ساݙے آس پاس یا ہسپتالیں دے وچ جتھاں کتھاں لوگیں کوں بلڈ دی ضرورت پوندی ہے تاں کہ لوگ اکثر اوقات فون کریندن یا ساݙے نال وی رابطہ کریندن کہ یار ساکوں فلاں گروپ دی ضرورت ہے، لیکن ساکوں ساݙے اپݨے بلڈ گروپ دا پتہ کوئی نہیں۔ اوندی صرف اور صرف وجہ اے ہے کہ لوگیں کوں ایں چیز دی آگاہی کائنی۔ تاں اساں اپݨی ایں ویڈیو دے وچ خاص طور تے حکومت پاکستان کنے ہک اے اپیل کریسوں کہ حکومت پاکستان ساݙا جیڑھا قومی شناختی کارڈ ہے، قومی I D card ہے، ایندے وچ بلڈ بینک دا ہک سپیشل خانہ بݨاوے، تاکہ جوں ہی جیڑھا ہی نوجوان 18 سال دی عمر وچ پہنچے یا بالغ تھیوے یا نوجوان جوانی دی عمر وچ آوے، تاں اوکوں شناختی کارڈ بݨیندے ہیں، تاں حکومت پاکستان دی طرفوں اوکوں پہلے اے شرط لازمی ہوسی کہ او اپݨا بلڈ the group check کرواوے اور او بلڈ دے خانے دے وچ اوندا درج ہووے، تاکہ کہیں جگہ دے اتے وی اگر اوں بندے کوں خود کوں یا کہیں ٻئی جگہ دے اتے کہ انتہائی ایمرجنسی دی صورت وچ کہیں ویلے اے صورت حال ہوندی ہے کہ مریض the situation ٻہوں نازک ہوندی ہے اور انہیں کوں اتنا ہی ٹائم نہیں ہونا کہ پہلے بندہ اوں مریض دا بلڈ گروپ چیک کرے، تاں شناختی کارڈ دے وچ اگر اے چیز درج ہوسی تاں اوندے وچ اے ہے کہ ہک سہولت اور ہک فائدہ تھی ویسی کہ ہر بندے کوں اپݨے شناختی کارڈ دا یا ہر بندے کوں اپݨے بلڈ گروپ دا پتہ ہوسی۔ تاں میں ہک واری ولا تمام دوستیں کنے اے اپیل کریساں کہ ہک معاشرے دے وچ رہندے ہیں، ذمہ دار اور فرض شناس شہری ہووݨ دے ناطے ساݙا اے حق بݨدے کہ اساں اپݨے آس پاس دے جیڑھے علاقے، جیڑھے محلے وچ رہندے پئے ہیں یا جیڑھی قوم وچ رہندے پئے ہیں، تاں اساں اپݨے تمام رشتہ داریں کوں، احباب کوں، دوستیں کوں ایں چیز نال ہک باقاعدگی نال یا ہک فرض سمجھ کے انہیں کوں آگاہی ݙیوں کہ تساں لوگ جیڑھے ویلے وی جتنے اڳوں تے نوجوان ہن، تاں او شادی کرݨ کنے پہلے لڑکی اور لڑکے دا بلڈ the test ضرور کراون تھیلیسیمیا دے حوالے نال، تاکہ انہیں کوں بعد دے وچ ساری زندگی پچھتاوا نہ کرݨا پوے۔ اور حکومت پاکستان کنے وی ایہا اپیل کریسوں کہ قومی شناختی کارڈ دے اندر بلڈ گروپ دے ہک خانے دا وی اضافہ کرے، تاکہ ہر بندے کوں اپݨے بلڈ گروپ، خون گروپ دا پتہ ہووے۔ اور تمام دوستیں کوں ولا میں اپیل کریساں کہ تہاکوں میݙی اے ویڈیو اچھی لڳے تاں ایکوں ضرور شیئر کریسو، تاکہ زیادہ کوں زیادہ لوگ ایں چیز کنے واقف تھیون اور بعد وچ انہیں کوں پچھتاوݨا نہ پوے۔ والسلام، شکریہ۔